السلام عليڪم ناظرين خبر شامل ڪجي ٿي قاضي احمد مان رپورٽ ربنواز عمراڻي. تعلقه پريس ڪلب قاضي احمد جي اڪثريت راء سان چونڊيل باڊي کي مبارڪباد ڏيڻ جو سلسلو جاري آهي. ان سلسلي ۾ پاڪستان ايڪس سروس مين سوسائٽي تعلقه قاضي احمد جي باڊي ايڪس سروس مين سوسائٽي تعلقه قاضي احمد جي صدر ڄام محمد انور انڙ جي اڳواڻي ۾ تعلقه پريس ڪلب پهچي چونڊيل باڊي جي صدر ممتاز علي جتوئي، نائب صدر خالد حسين چانڊيو، جوائنٽ سيڪريٽري جاويد علي جتوئي، خزانچي راجا ساجد علي انڙ، غلام حسين راهو کي گلن جا هار پارائي مبارڪون ڏنيون. ان موقعي تي ايڪس سروس مين سوسائٽي تعلقه قاضي احمد جي صدر ڄام محمد انور انڙ چيو ته تعلقه پريس ڪلب جي صحافين هميشه مظلومن جو ساٿ ڏنو آهي ۽ حق سچ جو آواز اعليٰ ايوانن تائين پهچايو اٿن. ان موقعي تي ايس ايم اي ذوالفقار صاحب، نائب صوبيدار محمد بچل صاحب، حوالدار محمد حنيف ماڄوٺو، حوالدار غلام رسول کوسو، بشير ملاح گڏ هئا.